السلام علیکم سنگت، تہاݙی زندگی دی خیر ہووے، اللہ مولا تہاکوں دیر تک سلامت رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم محترم ناظرین، یونس بلوچ نے ٹھاہی دے بعد، صلح دے بعد ہک ویڈیو بیان جاری کیتے، حیرت انگیز، سݨݨ دے قابل، تعریف دے قابل، واہ واہ، کیا بات ہے یار۔ یونس بلوچ نے ہک یوٹیوبر کوں انٹرویو ݙیندے ہوئے آکھے کہ میں کݙاہیں پوزے آلی، پنگے آلی تے ٹور آلی ویڈیو کائنی بݨائی۔ سڄݨیں کوں وی گزارش ہے کہ پھوت آلی، ٹور آلی، پوزے آلی ویڈیو نہ بݨاہے۔ تے میں وی کݙاہیں نی بݨائی، جݙاہیں بݨائن میں شریف ویڈیو بݨائن۔ تے مزید او یونس دی زبانی سݨدے ہیں کہ اوں انٹرویو وچ مزید کیا آکھے۔ واہ واہ، دھوڑاں ابھار ݙتن یونس بلوچ نے۔ سݨو۔ السلام علیکم سنگت، تہاݙی زندگی دی خیر ہووے، اللہ مولا تہاکوں دیر تک سلامت رکھے، خوش رہو۔ اساں ٹیلنٹ ݙکھیندے ہیں، جو کجھ ساݙے کولے تھیندے، جیہو جی چنڳی ویڈیو بݨدی ہے، اساں بݨیندے ہیں۔ باقاعدہ کیا ہے، پوزے ݙیوݨ ہے ہک ٻئے کوں، اساں کہیں نہیں ݙیندے سنگت، پوزا اساں کہیں نہیں ݙیندے۔ محبتاں ونڈیندے ہیں اساں۔ پوزا اساں کہیں کوں اڄ تک نہیں ݙتا۔ بس۔ رکو ذرا، صبر کرو۔ ہا دشمن ہر عید تے پوزا ݙے ٻاہندی، ایں عید تے میکوں ٹکری سہی۔ اے سوچ۔ پوزا نمبر 2۔ ابھگ ہونڈا کلاشی تلے رکھ، ساݙے نال نہ ہݨ توں نلے رکھ، اساں دشمن تیݙے پیو تھیندوں، نہ اچا ٻول تلے رکھ۔ پوزا نمبر 3۔ ہاں، اساں خوددار لوک ہیں چوٹی دے، ساݙے نال نہ رل توں تنگ تھیسیں۔ جی ناظرین، ثبوت تہاݙے سامݨے ہن۔ میݙا ہرگز اے مطلب کائنی کہ میں اے ویڈیو یونس بلوچ دے خلاف پیا بݨینداں، بالکل کائنا۔ میݙا آکھݨ دا مقصد اے، میݙا ویڈیو ݙکھاوݨ دا مقصد اے کہ جیڑھی ڳالھ بندہ کرے ولا او ایگری وی کرے ولا او منے وی سہی۔ اونکوں آکھݨا اے چاہیدا یونس بلوچ کوں کہ میں جیڑھی غلطی کر ڳیاں، جیڑھے پوزے ݙے ڳیاں سو ݙے ڳیاں، آئندہ واسطے جیڑھے سڄݨ ہن او وی احتیاط کریسن تے میں وی احتیاط کریساں۔ ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو ہا، ویڈیو چھوٹی جہیں ہئی، چنڳی لڳی ہووے تے وت سبسکرائب کر چھوڑیسو۔ ملسوں وت اڳلی ویڈیو نال۔ مارکا، اللہ حافظ۔